تونسے آلیں کوں سلام تھی ڳیا۔ اڄ میں ہک تونسے دے نوجوان نال ٻیٹھاں جیڑھا I S A اسلام آباد دے وچ ای کامرس کریندا پیا۔ میں آکھیا ایندا تعارف اڄ تہاݙے نال کرا ݙیواں۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ پہلے اپݨا تعارف کرا ݙیو تونسے آلیاں کوں یا وہوا چ جیڑھے ݙیہدے پن، انہاں کوں پتہ لڳ ونڄے کہ کیڑھا نوجوان ہے۔ میرا نام محمد عمار ہے۔ میرا تحصیل تونسہ وہوا گھر ہے۔ تے اچھا۔ اساں اتھاں ماشاءاللہ پڑھا ہیں۔ وستی دا ناں کیا ہے؟ وستی وہوا ہے، شہر ہے تھوڑا چھوٹا جیہا۔ اچھا، او قصبہ ہوندے؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ اتھاں کنے کیا کریندے پئے وے؟ اتھاں فری لانسنگ، شاپیفائی وغیرہ سکھدے پئے ہیں سر۔ شاپیفائی سکھدے پئے وے؟ جی۔ کتھاں پہنچے ودے وے شاپیفائی؟ شاپیفائی تھیم وغیرہ اڳوں تے مقصد بݨیندے پئے ہیں۔ Store designing. Store designing. ٹھیک ہے۔ اڳوں کیا ارادہ ہے کہ اپݨا برانڈ بݨیسو یا فری لانسنگ کریسو؟ فری لانسنگ کریسوں انشاءاللہ۔ Free lancing? ہاں جی۔ فائیور دے اتے؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ اے سئیں عمار خان، تونسہ شریف، وہوا پٹی چوں جیڑھے ݙیہدے پن انہاں کوں پتہ ہوسی۔ اتھاں سکھدے پن شاپیفائی تے سٹور کیویں بݨیندے۔ اکثر بندے آہدن اے شاپیفائی کیا ہے اور ایندے چوں ارننگ تھیندی ہے شاید۔ شاپیفائی ہک فیلڈ ہے جیندے وچ ای کامرس دیاں ویب سائٹاں بݨدیاں ہن، آن لائن سٹور بݨدے ہن۔ جیڑھے لوگ اپݨا برانڈ لانچ کرݨا چاہندے ہوندے ہن، جیڑھے لوگ ای کامرس کرݨا چاہندے ہوندے ہن، جیڑھے لوگ on line sale purchase the business کرݨا چاہندے ہوندے ہن، انہیں کوں چاہیدی ہوندی ہے ہک ویب سائٹ۔ او ویب سائٹ بݨدی ہے شاپیفائی دے اندر۔ اے او سکھدے پن کہ او ویب سائٹ کیویں بݨدی ہے۔ اوندے بعد اے ویسن فائیور دے اتے، اتھاں اپݨی پروفائل بݨیسن، ایز اے فری لانسر اپݨے سروس ݙیسن کہ میں عمار خان ہک ایکسپرٹ، ٻہوں وݙا شاپیفائی ڈاکٹر ہاں، میں ویب سائٹاں بݨینداں، تساں ہݨ میکوں ڈالر ݙیو تے میں تہاکوں ویب سائٹاں بݨا ݙیواں۔ ایویں؟ انشاءاللہ۔ کیا ارادہ ہے؟ چوکھے پیسے کماوݨے؟ جتنے اللہ سوہݨے نصیب لکھن، اوہی کمیسوں انشاءاللہ۔ لیکن تونسے آلے مارکا سارے ڈالر کماوݨ دے پچھوں ایویں ڳالھے تھئے ودن۔ کیا کروں، گزران جو کرݨی ہے سر۔ پورا تونسہ ماشاءاللہ بلاگنگ ݙیکھے وڑے پئے ہوسن۔ ہاں جی۔ یوٹیوب دا میکوں پتہ کائنی۔ ہاں جی۔ ایویں ترے چیزیں۔ یوٹیوب وچ ہݨ بہت زیادہ آ ڳئے۔ یوٹیوب وچ؟ جی، ہاں۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ صرف لیے آلے پچھوں رہ ڳئے۔ لیے آلے پچھوں۔ تونسے آلے ڈیرے آلیں کوں کراس کر ݙتے، ساریں کوں کراس کر ݙتے۔ جی۔ ماشاءاللہ، بہت اچھا ورک کریندے پن۔ اور اے ہے پہلے انٹرو دی ویڈیو۔ اڳلی ویڈیو اساں بݨیسوں جتھاں انہیں دی کامیابی، انہیں دی سکسیس، انہیں the work تہاکوں ݙکھیسوں، تہاکوں پتہ لڳسی کہ عمار خان ہݨ کتھاں پہنچا ودے۔ ایندے بعد انہیں دا فائیور the account بݨیسوں، ولا تہاکوں ݙکھیسوں اے عمار خان the account, account کائنی ݙکھیسوں، نظر لڳدی ہے۔ ولا اڄل انہیں the earning تھیسی، او ولا تہاݙے نال ویڈیو بݨیسوں، شیئر کریسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ تساں کتھوں ݙیہدے پئے وے؟ کیا کریندے وے؟ کیڑھی شے شوق رکھدے وے؟ کمنٹ کرو۔ تے جئیں عمار خان نال رابطہ کرݨا ہووے، کمنٹ کرو، جوان خود تہاکوں کمنٹ the reply ݙیسی۔ وسدے رہو۔